السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی مئے پروگرام ءَ نندوکیں پنجگور ءِ مشہور و معروفیں کالم نگار، ادیب، شاعر محترم جناب معاویہ مومن صاحب۔ معاویہ مومن صاحب ءَ وتی یک اردو ءِ افسانہانی کتابے ہم نوشتہ کرتہ کہ آ نزدیکیں کتاب ءَ را چاپ بکنت۔ مرچی ما چہ محترم معاویہ مومن صاحب ءَ ہمے متعلق ءَ چیزے جست کناں۔ امیدیں کہ اے ویڈیو شمارا دوست بیت انت۔ اگر شما ویڈیو چارت گڑا ندائے حق سوشل میڈیا را سبسکرائب بکنے اور اے ویڈیو را دیما شیئر بکنے۔ نوں گوں شما تران کنائیناں محترم جناب معاویہ مومن صاحب ءَ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ مولانا معاویہ مومن صاحب، شما چونکہ اردو ءِ تہا افسانہ نگاری کنگا ئے اور شما سک باز افسانہ لکھتا، شمئے افسانہ مختلف رسالہانی تہا ہم چھپتگ اور بچوں کا اسلام ءِ تہا شمئے قسط وار داستان مجاہد ہم اما وانتا۔ شما چے زانے کہ اردو ءِ تہا زیادہ لکھگ فائدہ مندیں یا وتی مادری زبان بلوچی ءِ تہا؟ لکھگ جہاں تک زبان ءِ سوال انت تو ظاہر انت کہ وتی جندے زبان ءَ مردم دیمروی ءَ بکنت و آئی تہا بلکھی۔ لیکن منی مسئلہ ایش انت کہ ما شما شروع ءَ زیادہ تر منی شوق اردو ءِ نیمگ ءَ اے وجہ بوتا کہ مئے کرا بلوچی رسالہ آ پیم نہ بوتا کہ آئی تہا مطلب اے پیمیں دلچسپی کہ آ گونڈوانی واسطہ بہ باں، خصوصاً کہ آ ٹائم ءَ ما کسان بوتگاں، اردو ءِ تہا وڑ وڑیں یعنی مواد بوتا کہ آ گونڈیں زہگانی دلچسپی ءِ وجہ ءَ آیاں ما ونتگاں، جیسے ما ٹارزن و امرو ایار و وغیرہ وغیرہ وڑ وڑیں کسان کسانیں رسالہ۔ تو ہمیشانی وانگ ءِ وجہ ءَ منا گوں اردو ءَ زیادہ نزدیکی بوتا۔ بلوچی ءِ تہا یعنی منا چہ کسانی ءَ اے پیمیں چیزے، اے پیمیں موادے دست نہ کپتا کہ منی رجحان بلوچی ءِ نیمگ ءَ بوتا۔ شما چہ اردو ءِ کجام لکھاری ءَ زیادہ متاثر ئے؟ اردو افسانہ نگار یا شما بازیں ناول ہم وانتگ انت، شما کجام ناولسٹ یا کجام افسانہ نگار ءَ چہ زیادہ متاثر ئے؟ جی، اردو ءِ تہا منی آئیڈیل ءَ بگوش یا کہ من شاہی سکا متاثر ہوں، آ بچوں کا اسلام ءِ سابق مدیر واجہ اشتیاق احمد بوتا۔ باقی ناول ندیم ہاشمی صاحب ءِ ہم منا باز پسند ءَ۔ دومی بازیں ناول اردو ءِ تہا بازیں لکھوک ہستیں، انچو طاہر جاوید مغل صاحب ءِ، آئی ہم شاہکاریں ناول ءَ۔ و ہمے پیما ایم اے راحت ءِ، اسلم راہی صاحب، نسیم حجازی، اے درا یعنی منی پسندیدہ ادیب و لکھوک بوتگ۔ شما نام گپت ندیم ہاشم صاحب یا کہ اشتیاق احمد صاحب، ایشانی وتی یک بلاہیں کردارے بوتا معاشرہ ءِ جوڑ کنگ ءِ تہا، خصوصاً ندیم ہاشم صاحب ءِ عبداللہ ناول ءَ کہ تو بوان ئے، تئی تہا بازیں تبدیلی کاینت۔ اور اشتیاق احمد صاحب آوا اے فیلڈ ءَ انچیں مردمے بوتا کہ آئی کسانیں گونڈوانی ناولانی ذریعہ یک بلاہیں تربیتے کرتا۔ بلے شما ہمے کہ یک وتی کتابے چھاپ کنگ ءِ ارادہ داشتا، اے کتاب پرچا چھاپ بوگ ءَ نہ انت؟ حالانکہ شمارا دیر ارادہ انت، مئے شنید ءِ تہا اتکا کہ شما ہمے کتاب ءَ را لکھتا، تیار انت، کمپوز ہم کرتا، غالباً پروف ہم بوتا، لیکن اے چھاپ بوگ ءَ نہ، ایشی بنیادی سبب، بنیادی وجہ چی؟ ایشی بس کتاب بقول تئی واقعی تیار انت، چیزے افسانہ ہاں۔ بس، مئے علاقے ءَ بگوشے یا کہ مئے جندے سستی ءَ بگوشے کہ ما، مئے تہا اے پیمیں یعنی ماحول مئے علاقے ءِ تہا، دمگے ءِ تہا ماحول نہیں۔ و ایشی واسطہ مطلب ترا سفر کنگ لوٹی کراچی، کوئٹہ یا کہ چیزے مشکلات ءَ، بلے انشاءاللہ نوں گیش و گیوار بوتگ ءَ، عنقریب کہ انشاءاللہ کتاب دیما کیت۔ کتاب ءِ چاپ نہ بوگ ءِ تہا مالی مشکلات ہم شامل انت۔ شمارا چوشیں ہست انت، پرچہ کتاب ءِ چاپ بوگ ءَ ظاہر انت بازیں زرے لوٹیت انت۔ کتاب انچو پہ آسانی چاپ نہ بیت۔ آیا شمارا اے مالی مشکلات ہست انت؟ مالی مشکلات ظاہر انت بی، پرچہ کہ من جند تنیگی برسر روزگار نہ انت۔ تو مالی مشکلات واقعی کتاب ءِ واسطہ کمو خرچہ لوٹی، تو مالی مشکلات ہم ہست انت۔ معاویہ مومن صاحب، شما وتی افسانہ کہ لکھتگ انت، شمارا شمئے جندئے افسانہ انت، کجام افسانہ زیادہ پسند بیت، آئی کجام کردار زیادہ پسند بنت؟ افسانہ شمئے باز ہم ونتگ ہم، لیکن شما وت بگوشے کہ شمئے جندارا شمئے کجام افسانہ زیادہ پسند بیت؟ ڈائری، ڈائری افسانہ منی خیال ءَ منا چہ دگراں درستاں پسند تر انت۔ و ما ارادہ کرتگ کہ وتی کتاب ءِ نام ءَ ہم ڈائری کنیں، ہمے افسانے ءِ نام۔ ایش ات محترم معاویہ مومن صاحب کہ آ یک لکھاری ہم استیں، یک ادیبے ہم استیں۔ آئی ءَ مختلفیں موضوعاتانی سرا لکھتا ہم اور مزید ہم لکھگا ایں۔ بلوچی زبان ءِ تہا شاعری کاں، بلوچی زبان ءِ تہا آئی ءَ آزمانک ہم نویستا اور ہمے وڑا اردو ءَ آئی کتاب کہ آ گوشگا ایں ما آ ڈائری ءِ نام ءَ دئیں، آ بالکل تیار ایں، کمپوز ہم بوتا، پروف بوتا اور نوں مہتل ایں، چاپا مہتل ایں، بہ اے خاطر ءَ کہ آرا مالی مشکلات ءِ دیمپان ایں۔ ظاہر ایں یک کتابے ءِ چاپ کنگ آسان نہ ایں۔ کتاب ءِ لکھگ و خیر یکے ءَ را اللہ پاک یک فنے دنت ایں، آ وتی فن ءَ را کار گیت، کتاب ءَ لکھی۔ ما تمامیں گوں راج ءَ، گوں بلوچ مہلوک ءَ گزارش کناں کہ آ اے وڑیں مالی مشکلاتاں ادیب اور شاعراناں کمک بکناں تاکہ آ وتی ہما مواد ءَ را چاپ بکناں اور معاشرہ ءِ تہا آیانی یک کردارے زندگ بہ بیت۔ ندائے حق سوشل میڈیا، ولی ساسولی گوں کیمرہ مین ملا ابراہیم خدرانی۔ السلام علیکم۔